فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. الصلاة والسلام عليك. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۇ قېتىملىق يېڭى سوئال-جاۋاب پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزنى ھەر ئايدا بىر قېتىم داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىمىز. كەڭ تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزنىڭكى تورىمىزغا ئەۋەتكەن سوئاللىرىنى چۆرىدىگەن ھالدا ھۆرمەتلىك ئۇستازىمىز جاۋاب بېرىپ كېلىۋاتىدۇ. بۈگۈن ئىنشاللا يېڭى سانىمىزنى، ئۆتكەن قېتىمقى سانىمىزدا قېلىپ قالغان، جاۋاب بېرەلمەي قالغان سوئاللاردىن باشلاپ ۋە ئۇنىڭغا يېڭى سوئاللارنى قوشقان ھالدا ئېلىپ بارىمىز. ئالدى بىلەن مەن قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، ئىستۇدىيىمىزغا كەپ بەرگەن ھۆرمەتلىك ئۇستازىمىز ئابدۇلھەكىم خان مەخسۇمايغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. خوش كەلدىڭ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك كۆرگۈچىلەر، ئۇنداق بولسا بىز سوئالىمىزنى، پروگراممىمىزنى باشلايلى. ئۆتكەن قېتىم مەخسۇماي ئاكا بىر سوئال بېرىپ كەلگەن يېرىمىز، بالىغا ئىسىمنى قانداق قويىدۇ، ئۇيغۇرچە ئىسىم قويۇشقا بولامدۇ دېگەن سوئالغا كېلىپ توختىغانىدۇق. ئىنشاللا باشلاپ باشلىساق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. يەنى بىز پەرزەنتكە ئىسىم قانداق قويۇلىدۇ ۋە پەرزەنتلەرگە بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن ئۇيغۇرچە ئىسىم قويۇش ئىسلامدىن ھۆكمى بويىچە دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ دېگەن بۇ سوئالنىڭ ئۈستىدە، يەنى بۇ سوئالنىڭ جاۋابى ھەققىدە توختالماقچى. ئەمدى پەرزەنتكە ئىسىم قويۇش ئىسلام دىنىنىڭ بەلگىلىمىسى بويىچە پەرزەنتلەرنىڭكى ئاتا-ئانىلارنىڭ ئۈستىدىكى ھەقلىرىدىن بىرى. ئاتا-ئانا پەرزەنتكە ئەڭ چىرايلىق، ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن بىر شەكىلدە چىرايلىق ئىسىم بىلەن ئىسىم قويۇش. مانا بۇ پەرزەنتلەرنىڭ ئاتا-ئانىنىڭ ئۈستىدىكى ھەق-ھوقۇقىنىڭ بىرى. بۇ ھەقتە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەرزەنتلەرگە ئىسىم قويۇشقا تەۋسىيە قىلىپ، ھەتتاكى ئۇ ساغلام، بېجىرىم ھالەتتە ساق تۇغۇلغان پەرزەنتكە ئەمەس، ھەتتا چۈشۈپ كەتكەن پەرزەنتلەرگە، بۇنىڭغىمۇ ئىسىم قويۇشقا پەيغەمبىرىمىز بۇيرۇقلۇق. پەيغەمبىرىمىزنىڭ بىر ھەدىسىدە، «سەممۇ ئەسقاتەكۇم» دەيدۇ. سىزنىڭ پەرزەنتلىرىڭىز ئۈچۈن ئايالنىڭ بويىدىن ئاجراپ كەتكەن، چۈشۈپ كەتكەن پەرزەنتلەرگىمۇ ئىسىم قويۇشۇڭلار لازىم، دەپ پەيغەمبىرىمىز بۇ شەكىلدە تەلىم بەرگىلىك. پەيغەمبىرىمىز يەنە بىر ھەدىستە قويۇشقا تېگىشلىك ئىسىملارنىڭ ئىچىدىن ئابدۇللا، ئابدۇراھمان دېگەن ئىسىملارنىڭكى ئەڭ ئەۋزەل، ياخشى ئىسىملار ئىكەنلىكى ھەققىدە توختىلىپ، بۇنى خەۋەر بەرگەن. پەيغەمبىرىمىزنىڭ يەنە بىر ھەدىستە، ياكى شۇ ھەدىسنىڭ داۋامىدا، ئىسىمنىڭ ئىچىدە ئەڭ راستچىل، ئەمەلىيەتكە ئۇيغۇن ئىسىم ھارىس، ھەممام دېگەن ئىسىمنى دەيلىك. مەسىلەن، ھارىس دېگەن تىرىشچان دېگەن ئۇقۇمدا، ھەممام دېگەن ئىرادىلىك دېگەن مەنادا. مانداق ئىسىمنى قويۇش تېخىمۇ راستچىل ئىسىم بولىدۇ، دەپ پەيغەمبىرىمىز بۇ ھەقتە مانداق تەلىماتنى بەرگىلىك. پەيغەمبىرىمىزنىڭ شۇ تەلىماتىنىڭ مەزمۇنىغا قارىغاندا، ھەر بىر ئاتا-ئانا، ئاتا-ئانا بولۇش سۈپىتى بىلەن پەرزەنت تۇغۇلغاندىن كېيىن پەرزەنتكە چىرايلىق بىر ئىسىمنى تاللاپ، ئىسىم قويۇش مەجبۇرىيىتىنى ئادا قىلىش لازىم. بۇ ئىسىم قاچان قويۇلىدۇ دېگەن مەسىلە ھەققىدە توختىلىپ، بىلىمىز، شۇ پەرزەنت تۇغۇلغاندىن باشلاپ 7 كۈن ئىچىدە ئىسىمنى قويۇپ بولۇش لازىم، دەپ بۇنىڭغا تەۋسىيە قىلىدۇ. مانا بۇ پەرزەنتكە ئىسىم قويۇش بىر مەجبۇرىيەت. چىرايلىق ئىسىمنى قويۇش لازىم. ئىسىم تاللاش كەلگەندە، ئۆز پەيغەمبىرىمىز تەلىم بەرگەندەك، ئابدۇللا، ئابدۇراھمانغا ئوخشاش ئاللانىڭ بىر ئىسمى سۈپەتلىرى قوشۇلغان شەكىلدىكى، ما خىلدىكى ئىسىملار بىلەن ئىسىم قويۇش. شۇنىڭدەك، مەسىلەن، پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرىنىڭ ئىسمى، پەيغەمبەرلەرنىڭ ئىسمى، مۇشۇ خىلدىكى ئىسىملار بىلەن ئىسىم قويۇشنىڭ تېخىمۇ ياخشى بولىدىغانلىقى. مانا بۇ ھەدىسلەرنىڭ روھى بويىچە بۇ ئىلگىرى سۈرۈلىدۇ. ئىسىم قويۇشتا دىققەت قىلىش تېگىشلىك مەسىلىلەر، يەنى پەيغەمبىرىمىز ئۆزىنىڭ ئەمەلىي تەتبىقاتى، ئەمەلىي ئىجارىسى سۈپىتىدە بىر قانچە شەخسلەرنىڭ ئىسمىنى ئۆزگەرتىۋاتقان، ئىسمىنى يۆتكەۋاتقاندا، ئۇ ئىسىملار شىرك مەزمۇنىنى ئىپادىلەيدىغان ئىسىملار بولغاچقا، مەسىلەن، ئابدۇل ئۇززا، ئابدۇل يالىل دېگەنگە ئوخشاش ما خىل شەكىلدىكى شىرك مەزمۇنىنى ئىپادىلەيدىغان مانداق ئىسىملارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۆتكىۋېتىشكە تەۋسىيە، يۆتكىۋەتكەن. شۇندىن قارىغاندا، بۇنىڭ ئىككى تۈرلۈك دەرس چىقىدۇ. بىرى، مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن دەسلەپتە قويۇلۇپ، بىر مەزگىل قوللىنىپ كەلگەن ئىسىمنى كېيىن ئۆزگەرتىشكە توغرا كەلسە، ئۆزگەرتىش ھەققى بار. ئىسىمنى ئۆزگەرتسە بولاۋېرىدۇ دېگەنلىكى چىقىدۇ بۇ ھەدىستىن. ئىككىنچىدىن، بىز ناچار مەزمۇننى، خاتا مەزمۇننى ئەكس ئەتتۈرۈۋاتقان ئىسىملار قويۇلۇپ قالغان بولسا، بۇنى چوقۇم ئۆزگەرتىش لازىم. بۇنداق ئىسىمنى قويماسلىق كېرەك دېگەن ئۇقۇم چىقىدۇ. بىزگە پەيغەمبىرىمىزنىڭ بەرگەن تەلىماتى بۇ. بۇ قېلىپ قالغان مەسىلە، پەقەت ئىسىملارنىڭ چوقۇم ئەرەبچە بولۇشى، بۇنداق بىر شەرت قىلماقلىق. مانا، مۇشۇ دائىرىنىڭ ئىچىدە مۇسۇلمانلار قايسى تىلدا، قايسى رايوندا ياشاۋاتقان، قايسى مىللەتكە مەنسۇپ بولغان بولسا، مۇشۇ دائىرىنىڭ ئىچىدە پەرزەنتلىرىگە ئىسىم قويسا بولىدىغانلىقى ھەدىسنىڭ ئومۇمىي مەزمۇنىدىن كۆرۈنۈپ تۇرىدۇ. شۇندىن قارىغاندا، ھەر بىر رايوندىكى مۇسۇلمانلار شۇ ئۆزىنىڭ تىلى، ئۆزىنىڭ شارائىتىغا كۆرە بىر ياخشى مەزمۇننى ئەكس ئەتتۈرىدىغان چىرايلىق ئىسىمنى تاللاپ، ئىسىمنى قويساڭ، بۇ دۇرۇس دېگەن ئۇقۇم چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بىز ئۇيغۇر خەلقى بولۇش سۈپىتىمىز بىلەن شەرقىي تۈركىستان خەلقى شۇ رايوندا ئۆزىمىزنىڭكى ئەجدادىمىزدىن داۋاملىشىپ كېلىۋاتقان ئۆزىمىزنىڭ بەزى مىللىي ئىسىملار، مەسىلەن، ئەمما مەزمۇن جەھەتتىن دېگۈدەك باشقا خاتا مەزمۇننى ئىپادىلىمەيدىغان مانداق ئىسىملارنى قويسا، بۇ شەرئەن دۇرۇس دېگەنلىك چىقىدۇ. ھېچقانداق بىر شەخسنىڭكى ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرى چەكلىمە قويمىغان مەسىلىگە چەك قويۇپ، مانا بولمايدۇ دېيىش ھەققى يوق. مانا پەيغەمبىرىمىز بىزگە پەرزەنتلەرگە ئىسىم قويۇشقا بۇيرۇدى. بولسا ئابدۇللا، ئابدۇراھمانغا ئوخشاش مۇشۇ خىلدىكى ئىسىملارنى ئىسىم قويسا ناھايىتى ياخشى بولىدىغانلىقىنى تەۋسىيە قىلدى. شىرك ۋە باشقا خاتا مەزمۇننى ئىپادىلەيدىغان ئىسىمدىن چەكلىدى، ئۇنى ئۆزگەرتىشكە بۇيرۇدى. باشقىسى بىزگە ئىختىيارىي ئىشلارنىڭ قاتارىدىن قېلىپ قالدى-دە. قېلىپ قالغاندىن كېيىن ھەر قايسى مىللەت، ھەر قايسى رايوندىكى مۇسۇلمانلار ئۆزىنىڭ تىلى بويىچە، ئۆزىنىڭ ياخشى بىر مەزمۇننى ئىپادىلەيدىغان چىرايلىق ئىسىملار بولسا، بۇنى تاللاپ قويسا دۇرۇس. قويسا بولاۋېرىدۇ، رۇخسەت دېگەنلىك چىقىدۇ ھەدىستىن. ئەمما مۇمكىن قەدەر بالىلارغا ئىسىم قويۇشتا يۇقىرىدا دەپ ئۆتكەندەك پەيغەمبەرنىڭ ئىسىملىرى، پەيغەمبەرلەرنىڭ، ساھابىلارنىڭ ئىسىملىرى، مەشھۇر ئۈممەتكە ئىنسانلار كاتتا خىزمەت قىلىپ ئۆتكەن بىلىم ئەھلى، مانداق كىشىلەرنىڭ ئىسىملىرى ئىسىم قويسا تېخى ئەۋزەل، تېخى ياخشى دېگەن ئۇقۇم چىقىدۇ. مانا ئىسىم مەسىلىسى ھەققىدە بىز مۇشۇ بويىچە چۈشەنسەك، پەيغەمبىرىمىزنىڭ بىزگە بەرگەن تەلىماتى، ئىسىم ھەققىدىكى ئىسلام دىنىنىڭ تەلىماتىنى توغرا چۈشەنگەن بولىمىز. مۇشۇ بويىچە بىر تەرەپ قىلساق بولىدۇ. يەنە بىر قېرىندىشىمىز، 9 ئايدىن بۇرۇن چۈشۈپ كەتكەن بالىنىڭ جەسىتى قانداق بىر تەرەپ قىلىنىدۇ؟ دوختۇرخانىدا قالامدۇ ياكى جىنازا نامىزى قىلىنامدۇ؟ دەپ سوراپتۇ. ئەمدى سوئالنى سورىغان قېرىندىشىمىزغا ئاللا رەھمەت قىلسۇن. شۇ سوئالنىڭ سەۋەبىدىن بىر مەسىلە ئايدىڭلىشىشقا بولدى. ئەمدى بۇ ئىسلام دىنىدا ئىنسانلار پەۋقۇلئاددە ھۆرمەتكە، قىممەتكە ئىگە. ئىسلام دىنى ئىنسانلارنى ئالاھىدە ھۆرمەتلەيدۇ، قەدىرلەيدۇ. ئىنسانلارنىڭ ھاياتىنى قەدىرلەپلا قالماستىن، ئۆلۈپ كەتكەن ئىنساننى ئالاھىدە قەدىرلەشكە بۇيرۇيدۇ. پەيغەمبىرىمىز بىر قانچە ھەدىسلىرىدە، مەسىلەن، قەبرىستانلىقلارنىڭ ئۈستىدە، قەبرىنىڭ ئۈستىگە دەسسەپ مېڭىش، ئۇ يەردە ئولتۇرۇش، بۇ ئارقىلىق قەبرىدىكى ئۆلۈكلەرگە ئەزىيەت بېرىشتىن چەكلەيدۇ شۇ. سەھىھ ھەدىستە. دېمەك، بۇ ئىنسانلارنىڭكى ھاياتى قانداق ھۆرمەتكە سازاۋەر بولسا، ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇنداق ھۆرمەتكە سازاۋەر. ئەرلەر قانچىلىك ھۆرمەتكە سازاۋەر بولسا، ئاياللارمۇ ئاشۇنچىلىك ھۆرمەتكە سازاۋەر ئىسلام دىنىدا. چوڭلار قانچىلىك ھۆرمەتكە سازاۋەر بولسا، قەدىرلەنسە، كىچىك بالىلارمۇ شۇ قەدەر ئىسلام دىنىدا ھۆرمەتلىنىدۇ، قەدىرلىنىدۇ. مەسىلەن، بۇ تۇغۇلۇش قاراسىغا كېلىشتىن بۇرۇن چۈشۈپ كەتكەن، بويدىن ئاجراپ كەتكەن بالىلارغا، مانا، ئىسلام دىنىنىڭ بەرگەن تەلىماتى بويىچە بۇنى ئىككى خىلغا ئايرىيدۇ. بۇ ھەقتە فۇقاھانىڭ ناھايىتى كۆپلىگەن قاراشلىرى بار. بۇنىڭ ئىختىلاپنىڭ ئىچىگە كىرمەيمىز. ئاساسەن ئىككى تۈرگە خۇلاسىلىنىقلىق. بىرى، بۇ تۇغۇلۇۋاتقان قاراسى كېلىشتىن بۇرۇن ئانىسىنىڭ بويىدىن ئاجراپ كەتكەن، چۈشۈپ كەتكەن بالىلار، ئەگەر 4 ئايلىقتىن بۇرۇن، يەنى ئۇنىڭ روھ كىرگۈزۈلۈشتىن بۇرۇن چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ ۋاقىتتا ئۇنى چۈشۈپ كەتكەيدە تاشلاۋاتماي بۇنى قەدىرلەپ، شۇنىڭغا لايىق بىر پارچە رەختكە ئوراپ، دەپنە قىلىشقا بۇيرۇلۇقلۇق. ئۇ ۋاقىتتا يەنە ئۇنى ئەگەر يۇيۇش مۇمكىن بولسا يۇيۇپ، يۇيۇش مۇمكىن بولماي قاپ قالسا، تەيەممۇم بىلەن بولسىمۇ، پاكىز رەختكە ئوراپ دەپنە قىلىش لازىم بولىدۇ. چۈنكى ئۇ ئىنساننىڭ بىر پارچىسى ئۇ. ئۇنى بۇ دەرىجىدە قەدىرلەش لازىم. چوڭلارنى دەپنە قىلغاندەك دەپنە قىلىش لازىم. بۇنىڭغا نامىزنى ئوقۇش باشقا شەرت بولمايدۇ. ئاش يۇقىرىدا بىز دەپ ئۆتكەن ھەدىستە چۈشۈپ كەتكەن بالىلارغىمۇ ئىسىم قويۇڭلار دېگەن ھەدىسنىڭ روھىغا ئاساسەن، بۇنىڭ ئىسمىنى قويۇشقا تەشەببۇس قىلىنىدۇ. مەسىلەن، چۈشۈپ كەتكەن بالىلار قىيامەت كۈنى ئاتا-ئانىسى شاپائەت قىلىدۇ دېگەن مەزمۇندا باشقا ھەدىسلەر بارچۇ. ئاندىن پالانى ئىسىملىك بالا مېنى شاپائەت قىلدى دېگەن ئىشەنچ، ئاڭ تۇيغۇ بولۇش ئۈچۈن ئىسىمنى قويسا مەيلى، ئەمما 4 ئايلىق بۇرۇن ئىسىمنى قويۇش، ئۇنىڭ نامىزىنى ئوقۇشقا بۇيرۇلمايدۇ، لېكىن ئۇنى، لېكىن قەدىرلەپ دەپنە قىلىنىدۇ. ئەمما 4 ئايلىقتىن، يەنى 120 كۈنلۈكتىن ئاشقاندىن كېيىن، ئاندىن ئۇ ۋاقىتتا پەرزەنت رەسمىي جان كىردى ئەمەسمۇ؟ جان كىرگەندىن كېيىن، ئۇ ۋاقىتتا بۇ پەرزەنت ئانىسىنىڭ بويىدىن ئاجراپ كەتكەن بولسا، بۇ پەرزەنتكە ئىسىم قويۇلىدۇ، نامىزىنى ئوقۇلىدۇ دەپ قارايدۇ. چۈنكى 9 ئايلىق بولغان بالا ئەمدى، ئەگەر تۇغۇلسا، ساق تۇغۇلۇش ئېھتىمالىدىكى پەرزەنت ئەمدى بۇ. مۇنداق ئەھۋال. مۇنداق بولغاندىن كېيىن، 4 ئايلىقتىن كېيىن بويىدىن ئاجراپ كەتكەن بالىلارغا چوقۇم ئىسىمنىڭ قويۇشنىڭ مۇھىملىقى، ئۇنىڭغا نامىزىنىڭ ئوقۇشقا بۇيرۇلىدۇ. بۇنى باشقىچە كۆز قاراش ئۆلىمالار ھەم بار. بۇ مەسىلە ھەققىدە تېخىمۇ ئىنسانىي، تېخىمۇ دەلىللىك، كۈچلۈك كۆز قاراشنىڭ بىرسى، مانا بۇ 4 ئايلىقتىن كېيىن تا 9 ئايلىق قەدەر ئارىلىقتا بويىدىن ئاجراپ كەتكەن بالىلارغا چىرايلىق ئىسمىنى قويۇپ، ئۇنى يۇيۇپ، نامىزىنى ئوقۇپ، ئەمدى نامىزىنى ئوقۇش ئۈچۈن چوڭ جامىلەرگە ئاپىرىپ، ھەم جامائەت توپلىشىپ نامىزىنى ئوقۇش شەرت ئەمەس. كىچىك بالىلار بولغاندىكىن، ئۇ مەيىتنىڭ ھەققىدە ئوقۇلغان جىنازا نامىزى شۇ مەيىتكە تىرىكلەرنىڭ قىلغان دۇئاسىدىن ئىبارەت. دۇئاسى. ئۇنداق بولغاندىكىن شۇ ئائىلىدىكىلەر، شۇ ئائىلىدىكىنىڭ ئۇرۇق تۇغقانلىرى يىغىلىشىپلا، شۇنىڭ ھەققىدە نامىزىنى ئوقۇپ، دۇئا تەلەپنى قىلىپ، شۇنىڭ ئىززىتىنى قىلغان ھالەتتە يەرلىكىدە قويىدۇ، دەپنە قىلىدۇ. مانا بۇ 9 ئايلىق ۋە ئۇنىڭدىن بۇرۇن چۈشۈپ كەتكەن بالىلارنىڭ ھەققىدىكى ئىسلام دىنىنىڭكى تەلىماتى بۇنىڭدىن ئىبارەت. رەھمەت. يەنە بىر قېرىندىشىمىز، ئەر-ئاياللار بىر-بىرى بىلەن قول ئېلىشىپ كۆرۈشسە بولامدۇ؟ دەپ. ئەمدى بۇ مەسىلە ھەققىدە ئاياللار بىلەن يات ئەرلەرنىڭ قول ئېلىشىپ كۆرۈشۈشى. مانا، ئاياللار بىلەن ئەرلەر قول ئېلىشىپ كۆرۈشسە بولامدۇ دېگەن مەسىلە ئىكەن، بۇ مەسىلىنى ئىككىگە ئايرىش لازىم بولىدۇ. شۇ ئاياللار بىلەن قول ئېلىشىپ كۆرۈشكەن ئەرلەر شۇ ئاياللارنىڭ مەھرىمىمۇ يا نامەھرەممۇ؟ يات ئەرلەرمۇ؟ ئەگەر يات ئەرلەر بولماي، مەسىلەن، شۇ ئايالنىڭكى بىر تۇغقانلىرى، ئاتا-ئانىسى، ئېرى، مەسىلەن، ئۆزىگە نىكاھ راۋا كەلمەيدىغان مۇشۇ خىلدىكى كىشىلەر قول ئېلىشىپ كۆرۈشسە دۇرۇس بولاۋېرىدۇ. بۇنىڭغا مەيلى شەرئەن ھېچقانداق توسالغۇ يوق. چۈنكى ئۆزىنىڭ مەھرىمى ھېسابلاشقاچقا. ئەمما ئۇنىڭغا ئەگەر ئېپلىكىشمەكچى بولسا، نىكاھ راۋا كېلىدىغان شەكىلدىكى. بۇنى نامەھرەم دەيمىز. بۇ خىلدىكى ئاياللاردىن يات ئەرلەرنىڭ قول ئېلىشىپ كۆرۈشۈشى شەرئەن توغرا ئەمەس. بۇ ھەقتە ئىككى تۈرلۈك ھەدىس بار. ھەم بىر ئايەتتە بايان قىلىنغانلىق. ئايەتتە كېلىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلەردىن بەيئەت ئېلىغلىق. شۇ قاتاردا ئايال ساھابىلاردىنمۇ بىر نەچچە ئىشنى قىلماسلىق، بىر نەچچە مۇھىم ئىشلارنى ئەمەلىيلەشتۈرۈش ھەققىدە بەيئەت ئېلىغلىق. بۇنىڭ تەپسىلاتىغا كىرمەيمىز. شۇ بەيئەت ھەققىدىكى كەلگەن ئايەت، ھەدىسنىڭ مەزمۇنىغا قارىغاندا، ئاياللار بەيئەت قىلىش ئۈچۈن كەلگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئاياللار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قول تۇتۇشۇپ ئەمەس، ئەرلەرنىڭ قولىنى تۇتۇپ تۇرۇپ بەيئەت ئالغان بولسا، ئاياللارنىڭ ئېغىزاكى، ئاياللارنىڭ ئاغزىدىن ۋەدە ئېلىش ئارقىلىق بەيئەت ئېلىغلىق. بولمىسا شۇ ۋاقىتتا بەيئەت ئەڭ مۇھىم، بىر-بىر قىلىشقان ۋەدە بولغاچقا، قول تۇتۇشۇپ تۇرۇپ، رەسمىي قولنى سىقىشىپ تۇرۇپ، جىددىي بىر شەكىلدە ئېلىشقا تېگىشلىك ئىشتى. شۇنداق ئىشتىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭ قولىنى تۇتماي، ئاغزاكى، ئاغزىدىن ۋەدە ئېلىش ئارقىلىق بەيئەت دەلاللىق. بۇ ھەدىسكە ئاساسەن. ئىككىنچىدىن، ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىس بار. ئۇ ھەدىستە ئائىشە ئانىمىز دەيدۇ، پەيغەمبىرىمىزنىڭ قولى ھاياتى بويىچە ھېچقانداق بىر يات ئايالنىڭ قولىغا تېگىپ باقمىغان دېگەن ھەدىسى بار. مانا مۇشۇ ئىككى تۈرلۈك دەلىلگە ئاساسەن، ئۆلىمالار ئورتاق ھالەتتە يات ئەرلەر بىلەن يات ئاياللارنىڭ قول ئېلىشىپ كۆرۈشۈشى، بۇ دۇرۇس ئەمەس، توغرا ئەمەس دەپ قارايدۇ. بۇ ھەقتە تېخىمۇ چىڭ پىرىنسىپ تۇتقان ئۆلىمالار بار. چىڭ پىرىنسىپ تۇتۇپ، ئۆلىمانىڭ بىر قىسمىسى ھەتتا يات ئەرلەر بىلەن يات ئاياللارنىڭكى قول تۇتۇشۇپ كۆرۈشۈشى شەرئەن ھارام بۇ. قانداقكى، مەسىلەن، زىنا ۋە باشقا، ھاراق ئىچىش، باشقا ئىشلار ھارام بولغاندەك، مۇشۇ قاتاردا ھارام ئىشنىڭ قاتارىدىن دېگەن ھۆكۈمنى چىقىرىپ، شۇنىڭغا لايىق دەلىل كەلتۈرىدۇ. دېمەك، بۇ يات ئاياللار بىلەن يات ئەرلەرنىڭ قول ئېلىشىپ كۆرۈشۈشنىڭ توغرا ئەمەسلىكى ھەققىدە ئورتاق بىردەك قاراردا بۇنىڭدا يېتەرلىك دەلىل بار. ئەمدى ئاشۇ دەلىللەرنىڭ مەزمۇنىغا ئاساسلىنىپ تۇرۇپ، ھاراملىق دەرىجىدە ھۆكۈم چىقارغان ئۆلىمالار ئۇمۇ شۇ دەلىلگە ئۆزى قانائەتلىنەرلىك. ئەنە بۇ ھاراملىقىغا قايىل بولمايدىغان، ھارام دەرىجىدە ئەمەس، لېكىن خاتا، لېكىن توغرا ئەمەس بۇ، ساقلىنىش لازىم دېگەن پىكىردىكى ئۆلىمالار ئۇنداق نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، خۇلاسىلەپ ئېيتقاندا، يات ئاياللار بىلەن يات ئەرلەرنىڭكى قول تۇتۇشۇپ كۆرۈشۈشى دۇرۇس بولمايدۇ. بۇنىڭدىن ساقلىنىش لازىم. ھەتتا بۇ ھەقتە بەزى تەھقىقاتچى ئۆلىمالار بۇ نەچچىگە ئايرىيدۇ شۇ. ياش ئاياللار بىلەن يات ئەرلەرنىڭ قول ئېلىشىپ كۆرۈشۈش مەسىلىسىنىڭ ھۆكمىنى ئايرىم، قېرىغان ئاياللار بىلەن قول كۆرۈشۈشنىڭ ھۆكمىنى ئايرىم، بۇنى بىر قانچە تۈرگە بۆلىدۇ. بىز بۇنىڭ تەپسىلاتىغا كىرمەيمىز. شۇ بىر ئېغىز گەپ بىلەن خۇلاسىلىغاندا، يات ئەرلەر بىلەن يات ئاياللارنىڭكى قول تۇتۇشۇپ كۆرۈشۈشى ئىسلام دىنىدا دۇرۇس ئەمەس. بۇنىڭ ھەر قانداق مۇئمىن مۇسۇلمان بۇنىڭدىن ساقلىنىش لازىم. يەنە بىر سوئال، ھالال ھارامنى قانداق ئايرىيمىز؟ غەرب دۆلەتلىرىدىكى ھالال كىنىشكىلىك قاسساپ ۋە ئاشخانىلاردىن گۆشنىڭ ھالال كېسىلگەنلىكىنى بىلمەستىن ئىستېمال قىلساق بولامدۇ؟ سۇ مەھسۇلاتلىرىنىڭ ھەممىسى ھالالمۇ؟ ئەمدى بۇ ھالال ھارام مەسىلىلىرى مانا ئىسلام دىنىدىكى ئەڭ مۇھىم پىرىنسىپلارنىڭ بىرى. خۇسۇسەن يېمەك ئىچمەك مەسىلىسىدە ھالال ھارامغا ئالاھىدە دىققەت قىلىش لازىم. مەسىلەن، بۇ ھالال ھارامنى بېكىتىشتە ئۇنىڭ بىر قىسمىسىنى ئاللا قۇرئاندا بىۋاسىتە نېمىنىڭ ھارام قىلىنغانلىقى، نېمىنىڭ ھالال، بۇنى بايان قىلىپ بەرگىلىك. ئۇنىڭ بىر قىسمى باشقا ھەدىسلەردە بايان قىلىنغانلىق. مەسىلەن، قۇرئاندا، أستعيذ بالله من الشيطان الرجيم. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به دېگەن ئايەتتە، يەنە باشقا بىر ئايەتتە ئۇنىڭ باشقا بىر نەچچە نەرسىلەر ھارام قاتارىدا سانىلىدۇ. مۇشۇ ئايەتتە ئۇنىڭ ئوچۇق ھاراملىقى بايان قىلىنغان نەرسىلەر بار. مەسىلەن، بۇ قاتاردا، مەسىلەن، توڭگۇز گۆشى، توڭگۇز گۆشى، قان، ئۆزلۈكىدىن ئۆلۈپ كەتكەن نەرسە، ئۆزلۈكىدىن ئۆلۈپ كەتكەن. ئاللانىڭ ئىسمىنى ئاتاپ ئەمەس، ئاللا ئۈچۈن ئەمەس، باشقا نەرسىلەر ئۈچۈن ئاتاپ بوغۇزلانغان نەرسىلەر. يەنە بىر ھەدىستە بىر قانچە نەرسىنى ساناپ كېلىپ، ئۆزى ئۇرۇپ ئۆلتۈرۈلگەن، بوغۇزلاپ ئۆلتۈرۈلمەستىن، يا ئېگىزدىن چۈشۈپ كېتىپ ئۆلگەن نەرسە، باشقا بىر نەچچە نەرسىنى سانايدۇ. مانا، مانىڭغا ئوخشاش. بىۋاسىتە كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ ھۆكمى بىلەن ھارام دەپ بېكىتىلگەن نەرسىگە كەلگەندە، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنى قەتئىي ئىستېمال قىلىشقا بولمايدۇ. بۇ مەسىلىلەردە قەتئىي دىققەت قىلىش لازىم. يەنە ئۇنىڭدىن باشقا بىر قانچىلىغان نەرسىلەرنى پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسلىرىدە بۇنىڭ ھارام ئىكەنلىكى تەلىم بېرىدۇ. بۇنىڭدىن قەتئىي ساقلىنىش لازىم بولىدۇ. باشقا كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادا ھارام دەپ چەكلەنمىگەن باشقا نەرسىلەر، بۇ ئىسلام دىنىنىڭ ئىستىلاھىدا مۇباھ دەپ قويدى، ئۇيغۇرچىدا كىشىلەرنىڭ ئىختىيارلىقىغا ھاۋالە قىلىنىپ قەپ قىلىنغان نەرسىلەر، ئىستېمال قىلىش قىلماسلىق كىشىلەرنىڭ ئىختىيارىغا باغلىق باشقا نەرسىلەر. مۇشۇ كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادا يۇقىرىدا سانىلىپ ئۆتكەندەك، مانا ھارام دەپ بېكىتىلگەن نەرسىلەر كەلگەن، بۇنىڭدىن قەتئىي ساقلىنىش لازىم. ئۇنىڭدىن باشقىلىرىنى ۋاقتى خالىسا ئىستېمال قىلسا بولىدۇ. خالىسا ئىستېمال قىلمىسا ئۆزىنىڭ ئىشى. كىشىلەرنىڭ ئۆزىنىڭكى ئەركىنلىكى، ئىختىيارلىقىغا تاپشۇرۇلغان ئىشلارنىڭ قاتارىدىن. دېڭىز مەھسۇلاتلىرىغا كەلگەندە ئەمدى، دېڭىز مەھسۇلاتىنى فۇقاھانىڭ بەزىسى دېڭىز مەھسۇلاتىنىڭ ھەرقاندىقى ھالال دەپ قارايدىغان ئۆلىمالار ھەم بار. ھەم مۇھەققىق ئۆلىمالارنىڭ ئىچىدە دېڭىز مەھسۇلاتلىرىمۇ باشقا قۇرۇقلۇقنىڭ مەھسۇلات تۈرگە ئايرىپ بۇنى، قۇرۇقلۇقنىڭ مەھسۇلاتلىرىنىڭ ئىچىدە نېمە ھالال بولسا، دېڭىز مەھسۇلاتىنىڭ ئىچىدىمۇ شۇلار بېلىق بىلەن بارابەر. مانا بۇ ھالال، ئۇنىڭدىن باشقىلىرى ھالال ئەمەس دەپ قارايدىغان ئۆلىمالار بار. بۇنىڭ تەپسىلاتىنىڭ ئۈستىگە كىرىپ، بۇنىڭ بىر توختالمايمىز. ئۇ ھارام نەرسىنى ساناپ تۈگىتىپ بولمايدۇ. ئەمدى مەسىلەن، ھازىر غەرب دۆلەتتە ياشاۋاتقان قېرىنداشلارنىڭكى ھالاللىق سېرتىفىكىتى دەپ قويدى، ھالاللىق كىنىشكىسىنى، ئىسپاتىنى ئېلىپ، شۇ يېمەك-ئىچمەك سېتىۋاتقان ۋە گۆش باشقا سېتىۋاتقان شۇ ماگىزىنلار، شۇ دۇكانلاردىن ئاشۇ نەرسىنى ئېلىپ ئىشلەتسەك بولامدۇ، بولمامدۇ دېگەن مەسىلىلەر ئەمدى. بۇ مەسىلىلەر كەلگەندە، شۇ ئىستېمالچىلار شۇ دۇكاننىڭ ئەھۋالىنى ئۇقۇشى لازىم ئەۋۋەل. ئاشۇ دۇكاندىكىلەر راست قولدا بار كىنىشكىسى، دۇكاننىڭ ئالدىغا ئاسقان ۋىۋىسكىسىگە سادىق ھالەتتە راست ھالال نەرسىنى ئىستېمال ساتىدىغان دۇكانلار بولۇپ قالسا، ئۇنى خاتىرجەم ئېلىپ ئىستېمال قىلسا بولاۋېرىدۇ. ئەگەر ئۇ دۇكاننىڭ ئىگىلىرى پۇل تېپىش ئۈچۈن، مۇسۇلمانلارنى كۆپ جەلپ قىلىش ئۈچۈن ئۇنداق ۋىۋىسكىنى ئېسىپ قوياقلىق، ئەمما ئىسلام بىلەن ئالاقىسى يوق ئادەملەر نېمىدىن ئوبدان پايدا چىقسا، شۇنى ئەكىپ سېتىۋېرىدىغان، ۋىۋىسكىنى ئېسىپ قويۇپ، باشقا نەرسە ساتىدىغان مانداق ئەلپازدا ئادەم بولۇپ قالسا، ئۇ ۋاقىت دىققەت قىلىپ، ئىسلامدا چەكلەنگەن ھېلىقى نەرسىلەر سېتىلامدۇ يوق، قاراپ بېقىپ، ئۇ نەرسىلەر بولۇپ قالسا، بۇ دۇكاندىن نەرسە سېتىۋېلىشقا بولمايدۇ ئەمدى. ئۇنداق بولمىغان تەقدىردە ئىستېمال قىلىشى لازىم. مەسىلەن، بىر تۈركۈم، مەسىلەن، خۇسۇسەن گۆش نەرسىلەر سېتىلغىلىق، ئەمدى ئۇنىڭ كىمنىڭ قولىدا كەلگەنلىكىنى ئېنىق بىلىپ بولالمايدۇ. ئەمما كۆپىنچە ئانداق دۇكانلاردا سېتىلغاندىكىن، ھەرقاچان ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن بوغۇزلانغان ھايۋانلار بولۇشى مۇمكىن دېگەن ئېھتىماللىق بار. ئۇنى ئىنچىكە ئېنىقلاشقا شارائىت يار بەرمەيدۇ. ئۇنىڭدىن باشقا يېمەكلىك تېپىلمايدۇ. مۇنداق ئەھۋالدا بولۇپ قالسا، ئانا ئۇ ۋاقىتتا ئۇنى سېتىلىپ، ئا ھالەتتە ئىستېمال قىلغان ۋاقىتتا بىسمىللانى تەكرار دەپ بۇنىڭغا مۇشۇ بويىچە ئىستېمال قىلسا بولىدۇ. ئەمما مۇمكىن قەدەر يۇقىرىدا شۇ ئايەت، ھەدىس چەكلەنگەن ھارام نەرسىنى ئىستېمال قىلىپ قېلىشتىن قەتئىي ساقلىنىش لازىم. ئۇ گۆش ئىستېمال قىلىش پەرز ئەمەس مۇسۇلمانلارغا. ھالال يەپ پايدىلانسا بولىدۇ. ئەمما ئۇنى ئىستېمال قىلمىسا بولمايدۇ دەيدىغان چەكلىمە يوق. ئەمما ھارام نەرسىنى ئىستېمال قىلىشتىن قەتئىي ساقلىنىش ھەم گەدىنىدىكى پەرز ئۇ. مۇشۇ پىرىنسىپ بويىچە كۆڭلى ئېنىڭ ھالاللىققا گۇۋاھلىق بەرمىگەن بۇنداق يېمەكلىكنى، خۇسۇسەن ئەھلى كۇپۇرنىڭ ياشاۋاتقان مۇسۇلمانلار بۇنداق يېمەكلىكنى پەقەت ئىستېمال قىلماسلىق لازىم. خۇسۇسەن بىزنىڭ ۋەتەندە بولۇپ ئىچكى ئۆلكىدە ياشاۋاتقان قېرىنداشلار خىتاي مىللىتىنىڭ قولىدىكى ھەر قانداق گۆش تۈرىدىكى، خۇسۇسەن ھەر قانداق يېمەك ئىچمەكنى بۇلارنىڭ قولىدىن ئېلىپ ئىستېمال قىلماسلىقى لازىم. ئۇنىڭ ھېچقانداق دىن بىلەن ئالاقىسىنىڭ يوقلۇقى، پاكىزلىق بىلەن ھېچقانداق ئالاقىسىنىڭ يوقلۇقىنى ھەممىدىن بىلگەندىكىن، ئەمدى گەرچە غەرب دۇنياسى ياشاۋاتقان يەھۇدىي خىرىستىيانلار ئاللاغا ئىشىنىشتە مۇسۇلمانلار بىلەن ئورتاقلىق بولغاندىكىن، ھەم پاكىزلىق جەھەتتە خىتايدىن پەرق قىلىدىغان بولغاچقا، بۇلارنىڭ قولىدىكى نەرسىنى ئىستېمال قىلىش، بۇ ئايرىم مەسىلە. مۇشۇنىمۇ مۇمكىن قەدەر كۆڭلى ئېنىق گۇۋاھلىق بەرمىگۈچە ئىستېمال قىلماسلىق لازىم. ئەمما خىتاينىڭكى ئىشلەپچىقارغان يېمەك-ئىچمەك مەھسۇلاتى، خىتاينىڭ دۇكانىدا سېتىلىۋاتقان بۇ خىل تۈردىكى نەرسىنى قەتئىي ئىستېمال قىلىشقا بولمايدۇ. رەھمەت. يەنە بىر قېرىندىشىمىز ئائىلە ئىقتىسادىنى كىم باشقۇرىدۇ دېگەن باشلىق بىلەن سوئال سورىلىپتۇ. دىنىمىزغا كۆرە ئائىلە ئىقتىسادىنى كىم ۋە قانداق شەكىلدە باشقۇرىدۇ؟ ئەر-ئايال بانكىدىن ئىككى كارتا ئېچىپ، بىرىنى ئەر، يەنە بىرىنى ئايال خالىغانچە ئىشلەتسە ۋە ئايال ئەرنىڭ رۇخسىتىسىز خالىغانچە ئىشلەتسە بولامدۇ؟ ياكى ئەر ئايالغا پۇلغا ئېھتىياجى بولغاندا ئۆلچەملىك نەق پۇل بېرەمدۇ؟ ياكى ئايالغا ھېچ پۇل بەرمەستىن پۈتۈن ئىقتىسادىي ۋە مۇناسىۋەتلىك بارلىق سودا ئىشلىرىنى ئەر ئۆزى يالغۇز بېجىرەمدۇ؟ سوئالدا بىراز مۇرەككەپلىك بار. مەسىلەن، ئائىلىنىڭ ئىقتىسادىنى ئەر باشقۇرامدۇ يا ئايال باشقۇرامدۇ؟ يا ئىككىسى ئورتاق بىللە باشقۇرامدۇ؟ سوئالنىڭ بىر قىسمىسى بۇ. ئىككىنچىدىن، بانكىدىن ھەر بىرسى بىردىن كارتىنى ئېلىپ، ئۆزى خالىغانچە ئائىلىدە ئىقتىسادتا تەسەررۇپ قىلسا بولامدۇ؟ ئۈچىنچىدىن، ئەر ئايالغا ھېچ نەرسە بەرمەي، ھەممە ئىشنى ئۆزى قىلىپ بېرىپ، ما بويىچە ئىقتىساد باشقۇرۇلامدۇ؟ دېگەن مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇپتۇ. بىز بۇ سوئالغا جاۋاب بېرىش ئۈچۈن ئەر ئايالنىڭ مەجبۇرىيىتىنى بىر تونۇپ ئۆتۈش لازىم. ئەسلىدە ئىسلام دىنىدا تەكرار دەپ كەلدۇق، يەنە دەيمىز، ئاياللار پەۋقۇلئاددە ئىززەت، ھۆرمەتكە، ئەڭ مۇكەممەل ھوقۇققا ئىگە. مانا ئاياللارنىڭ ھوقۇقىنى ئىسلام دىنى ئەڭ مۇكەممەل بېرىگلىك. شۇ قەدەر ھوقۇق بېرىگلىككى، ئۇ جاپا تارتىپ ئىشلىمىسىمۇ بولىدۇ. ئۇ ئەرلەر ئىشلەشكە مەجبۇر. ئاياللار جاپا تارتىپ ئىشلەپ يۈرمىسىمۇ بولىدۇ. ھاياتىنى قانداق تەمىنلەيدۇ؟ توي قىلىشتىن بۇرۇن بۇ قىلاتتى. ئاتا-ئانىسى، ئۇنىڭ بىر تۇغقانلىرى. بۇلار تۇرمۇشىنى تامامەن كاپالەتكە ئىگە قىلىدۇ. بۇنى ئىشلەپ، بۇلارنىڭ تۇرمۇشىنى تەمىنلەيدۇ، خىراجىتىنى ئۇلار قىلىپ بېرىدۇ. توي قىلغاندىن كېيىن، نىكاھ ئوقۇلغان مۇددەتتىن باشلاپ، ئايالنىڭ خىراجىتىنى ئەرلەر قىلىپ بېرىدۇ. ئىسلام دىنى ئەرنىڭ ئۈستىگە يۈكلەيدىكى. سىز ئاشۇنىڭ تۇرمۇشىنى تامامەن كاپالەتكە ئىگە قىلالىسىڭىز، ئاندىن نىكاھلاپ ئېلىشىڭىز لازىم بولىدۇ. ئەگەر ئۇنىڭ كاپالەتكە ئىگە قىلالماي قاپ قالسىڭىز، ئۇنى نىكاھىڭىزغا ئېلىش ئارقىلىق جاۋابكارلىقنى، مەسئۇلىيەتنى ئۈستىڭىزگە ئالماسلىق لازىم بولىدۇ. بۇ مەسىلە ھەققىدە ئىسلام دىنىنىڭ پىرىنسىپى بويىچە ئاياللار مۇتلەق ھوقۇققا ئىگە بولغاچقا، ئىشلىمىسىمۇ بولىدۇ. تىنچ ئۆيدە ئولتۇرۇپ، پەرزەنتنى ياخشى تەربىيەلەپ، ئۆيىسىنى پاكىز تۇتۇپ، ئېرىنىڭ ناھايىتى ياخشى ھۆرمىتىنى قىلىپ، ياخشى كۈتۈپ ئېرىنى، مۇشۇ شەكىلدە جەمئىيەتنى گۈللەندۈرۈشكە ھەسسە قوشىدۇ. ئاساسلىق ۋەزىپىسى ئاياللارنىڭ ياراملىق، قابىلىيەتلىك ئەۋلاد يېتىشتۈرۈش. ئايالنىڭ ئاساسىي ۋەزىپىسى، ئۇ ئايال دېھقانچىلىق قىلىش، كۆمەك كان ۋە باشقا كانلاردا ئىش يولۇش يا باشقا ئېغىر ئىشلارنى قىلىدىغان مەردىكار بولۇش ئەمەس، ئايال ئۇستاز بولۇشى لازىم. ئىسلامنىڭ پىرىنسىپى بۇ. ئايال ئۇستاز بولىدۇ بۇلار. ھېچ بولمىغاندا ئۆزىنىڭ جەمەت پەرزەنتلىرىنى تەربىيەلەيدىغان ئۇستاز. ئۆزىنىڭ شەرىپى بىلەن ئەۋلاد تەربىيەلەيدۇ، ئائىلىنى گۈللەندۈرىدۇ، ئېرىنى ياخشى كۈتىدۇ. بۇنىڭ پۈتۈن خىراجىتىنى ئەرلەر قىلىپ بېرىشى لازىم بولىدۇ. ئەسلى ئەر-ئاياللىق خىزمەت تەقسىماتى، ئائىلىۋى مەجبۇرىيەت بۇنىڭدىن ئىبارەت. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ ئەر تىجارەت قىلامدۇ، ئىدارە جەمئىيەتتە ئىشلەمدۇ ياكى مەردىكارغا ئىشلەمدۇ، نېمە ئىش قىلسا قىلىپ، ئايالنىڭ تۇرمۇشىنى قامداش لازىم بولىدۇ. ناھايىتى چۈشىنىۋاتقان مەسىلە، ئەمدى ئاياللار، بىز مۇشۇ بىر ئائىلىنىڭ كىشىلىرى بولغاندىكىن، بارنى تەڭ كۆرىدىغان، يوقنىڭ دەردىنى تەڭ تارتىدىغان بولغاندىكىن، مەنمۇ ياردەملىشىمەن دەپ، ئەرنىڭ قىلىدىغان دېھقانچىلىق، باغۋەنچىلىك، باشقا شەرىئەتنىڭ روھىغا ئۇيغۇن بىر شەكىلدە ئەرنىڭ كەسىپلىرىگە ھەمكارلاشسا، بۇ ناھايىتى ياخشى. ئەمما مۇشۇنى قىلىسەن دەپ ئەرنىڭ مەجبۇرلاش ھوقۇقى بولمايدۇ. مەجبۇرلاشقا بولمايدۇ. مانا ئەر-ئايالنىڭ ئىسلامدىكى پىرىنسىپ بۇ. ئىقتىساد مەسىلىسىگە كەلگەندە، ئەر ئايالنى ئىدارە جەمئىيەت باشقا يەردە ئىشلەپ، مائاش ئالساڭ بولىدۇ دەپ رۇخسەت قىلىۋېتىپ، ئانىڭدىن، ئانىڭ ئالغان پۇلىسىنى بۇنى مەن باشقۇرىمەن دېسەڭ، بۇ قاملاشمىغان ئىش بولىدۇ بۇ. ئەر ئەڭ ئەۋۋەل سەن جىم بالىنى بېقىپ، ئۆز ئائىلىۋى خىزمىتىڭنى قىل، تۇرمۇشۇڭنى مەن ئورۇنلاشتۇراي دەپ، مۇشۇ شەكىلدە ئۇنىڭ خىراجىتىغا، ئېھتىياجىغا چۈشلۈك، ئەرنىڭ ئۆزىنىڭ ئەمەلىي ئەھۋالىغا كۆرە، ئۇنىڭ تۇرمۇشىنى ئەپ قىلىپ ئورۇنلاشتۇرۇپ ماڭىدۇ. مۇشۇ بويىچە ئەسلىدە ئائىلىنىڭ ئىقتىسادىنى يوقنى ئەر تاپىدۇ، ئائىلىنىڭ ئىقتىسادىنى ئەر باشقۇرىدۇ. ئايالنىڭ تۇرمۇش چىقىمىنى ئەر ئۆزىنىڭ ئىقتىسادىي كىرىمىگە كۆرە، ئۆزىنىڭ ئەھۋالىغا كۆرە بۇنى ئورۇنلاشتۇرىدۇ. بۇ مەسىلىنىڭ جاۋابى بۇ. مەسىلەن، ئىككىنچىدىن، سوئالنىڭ ئەڭ ئاخىرقى قىسمىغا كېلىمىز. ھەممە نەرسىنى ئەر قىلىپ بېرىپ، ئايالنىڭ قولىغا پۇل بەرمەي مانداق ياشامدۇ؟ بۇ توغرا ئەمەس. ئىسلام دىنىدا بۇنى بېخىللىق دەپ ئاتىلىدۇ. پەيغەمبىرىمىز بېخىللىقتىن چەكلەيلىك. ئۇنىڭ يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، ئېھتىياجلىق نەرسىنى سېتىۋېلىپ ھازىرلاپ بېرىش بىلەن بىرگە، ئۆزىنىڭ ئۇششاق-چۈششەك ۋە خىراجىتى قىلىش ئۈچۈن مەلۇم مىقداردا ئاشۇ ئايالنىڭ ئېھتىياجىغا كۆرە، ئەرنىڭ ئۆزىنىڭ تۇرمۇش سەۋىيەسىگە كۆرە، ئۇنىڭ خىراجىتىگە پۇل بېرىش ئەرنىڭ مەجبۇرىيىتى. ساڭا ھېچ نەرسە پۇل تۇتقۇزمايمەن، ھەممىنى مەن قىلىپ بەردىم دېيىش، بۇ بىر خىل بېخىللىققا ئاپىرىدۇ بۇ. بۇنىڭدىن ساقلىنىش لازىم. ئاندىن ئىككىنچى ئوتتۇرىدا قېلىپ قالغان مەسىلە. مەسىلەن، ئەر بايا دېگەندەك ئايالىغا ئىشلەشكە رۇخسەت، ئەر ئايال ئىككىلىسى ئىشلەيدۇ. ياكى مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن ئەر-ئايال ئىككىلىسىنىڭ ئايرىم ئارتقان مائاشى بار. مائاشى. ئەمما بۇ شەكىلدە ئەمدى ئىككىيلەن زاتەن كارتىدىن ئىككىنى چىقىرىپ ئىشلىتىشكە مەجبۇر بولىدۇ. بۇ پەيتتە ئىككىلى مەسلىھەتلىشىپ، تېجەشچانلىق بىلەن ئائىلە باشقۇرىدۇ. ئايال، مېنىڭ ئايرىم مائاشىم بولغاندىكەن، مەن خالىغانچە بۇنى خىراجەت قىلىۋەرسەم بولاۋېرىدىغۇ، دەپ بۇنداق ئۆز بېشىمچىلىك قىلماسلىقى لازىم بولىدۇ. ئەر، سەن ئالغان مائاشىڭنى ماڭا بېرىسەن، سەن ماڭا تاپشۇرىسەن، بۇنى مەن تەسەررۇپ قىلىمەن دەپ، بۇنداق بېخىللىق، تەرسالىق قىلماسلىق لازىم بولىدۇ. بۇ ھالەت ئىككىيلەن ياخشى مەسلىھەت بىلەن مەسىلىنى ھەل قىلىشى لازىم بولىدۇ. بۇ ئائىلىدىكى ئىقتىسادنى باشقۇرۇش جەھەتتە بۇ شەكىلدە ئائىلە باشقۇرۇلسا، ئىقتىساد تېجەلگەن، ياخشى باشقۇرۇلغان بولىدۇ. ئەسلىدە ئايالنىڭ، پەرزەنتلەرنىڭ تۇرمۇش چىقىمىنى قىلىپ بېرىش ئەسلىدە ئەرلەرنىڭ مەجبۇرىيىتى. ئەمما يەنە بىر دىققەت قىلىدىغان نۇقتا، مەسىلەن، غەرب دۇنياسىدا تېخى يېقىنغىچىلىك ئېرىنىڭ ئىمزاسىز ئاياللار ئۆزىنىڭ ئاتا-ئانىسى، باشقا ئۆزىنىڭ قېلىپ قالغان ئىقتىسادىنىمۇ تەسەررۇپ قىلالمايدىغان مانداق ئەھۋاللار بار، ئەمما ئىسلام دىنىدا ئۇنداق ئەمەس. ئىسلام دىنىدا ئاياللارنىڭ ھوقۇقىنى ئالاھىدە قوغدايدىغان بولغاچقا، ئايالنىڭ ئۆزىنىڭ ئايرىم ئىقتىسادى بولۇپ قالسا، مەسىلەن، ئۆزىنىڭ مەلۇم بىر ئىجادىيەتلەر ئارقىلىق ئېرىنىڭ رۇخسىتى بىلەن شەرئىگە ئۇيغۇن شەكىلدە ئېلىپ بارغان مەلۇم ئىجادىيەتلەر، مەسىلەن، كىتاب يازدى يا باشقا شەكىللەر بىلەن، مەسىلەن، ئېرىشكەن ئىقتىسادىي كىرىمى ياكى، مەسىلەن، ئاتا-ئانىسىدىن قېلىپ قالغان ئىقتىسادى، مۇشۇ شەكىلدە، ئەرنىڭ تاپقان پۇلىغا مۇناسىۋەتسىز، ئايالنىڭ ئۆزىنىڭ ئايرىم ئىقتىسادى بولسا، ئانا ئۇ ئىقتىسادنى ئايالنىڭ ئۆزى خالىغانچە تەسەررۇپ قىلىش، باشقۇرۇش، ئىشلىتىش ھوقۇقى بولىدۇ. ئۇنى ئېرىدىن سوراشنىڭ ھاجىتى يوق. ئەمما ئەر-ئاياللىق مۇناسىۋەتنىڭ ئۆز خاتىرىسىدە ئېرى بىلەن مەسلىھەتلىشىپ، تېجەشچانلىق بىلەن باشقۇرسا ناھايىتى ياخشى. ئەمما شەرئىگە خىلاپ بولماسلىق شەرتى ئاستىدا شۇ ئۆزىنىڭ ئايرىم ئىقتىسادىنى خالىغانچە تەسەررۇپ ئىشلىتىمەن دېسە، بۇنىڭغا قارىتا ئەرنىڭ ئۇنى توساش ھەققى بولمايدۇ. ئەمدى سەن مېنىڭ ئايالىم بولغاندىكىن، سېنىڭ قولۇڭدىن ئىقتىسادنى ماڭا بېرىۋېتىشىڭ لازىم، دەپ بۇنداق مەجبۇرلاش، زورلاش ھەققى بولمايدۇ. رەھمەت. بەلكى بۇ سوئالدىن، مەسىلەن، بەلكى ئەر كىشى يولغا ئىشلىگەن بولسىمۇ، ئۆزىنىڭ ئالغان مائاشىنى يا بىر نەرسىنى تامامەن پۈتۈنلەي ئايالىغا بېرىپ، سەن ئائىلىنى باشقۇر دەپ، ئىقتىسادنى ئۆزۈڭ ئىشلەت دەپ بېرىشىمۇ تېخى ياخشى. بولسا، مەسىلەن، ئەر ئۆزىنىڭ ئاينىڭ ئايلىق ئىشلىتىدىغان چىقىمىنى يا ئالغان مائاشى، مەسىلەن، باشلىنى ئايالغا تۇتقۇزۇپ، مەسىلەن، مېنىڭ ئايدا تاپىدىغان پۇلۇم بۇ. مۇشۇ سەن تېخى تېجەپ باشقۇرۇپ، ئوشۇنساڭ، بۇنىڭدىن كېيىنكى ئېھتىياجىڭ ئىشلىتىمىز تېخى ياخشى. بولمىسا تېجەپ يەتكۈزىسەن دەپ ئاياللارغا تۇتقۇزسا، كۆپىنچە ئاياللار ئەرلەرگە قارىغاندا تېخى تېجەشچان بولىدۇ. چۈنكى كىرىم مۇئەييەن بولغاندىكىن، بۇ يەتكۈزمىسەك بولمايدۇ دەپ تېخىمۇ ئائىلە كۆڭۈللۈك ياشايدۇ. ئەر كۈندە ئۇنى ئەپ بېرەتتىم، بۇنى ئەپ بېرەتتىم دەپ ئۇ ئىقتىسادقا باش قاتۇرۇپ، ئائىلىدە ماجىرا ئوينايدىغان ئىشلار بولمايدۇ ۋاقىتتا. بۇ تېخىمۇ ياخشى، ھەم بىر-بىرىگە بولغان سەمىمىيەت. بۇ ئەر ئىقتىسادنى ئايالغا تۇتقۇزسا، ئاياللار كۆيۈنۈپ، ۋاپادارلىق بىلەن تېجەپ ئىقتىسادنى باشقۇرسا، بۇمۇ تېخى ياخشى بۇنىڭدىن. نېمىشقا سەن ئىقتىسادىڭنى ئايالغا تۇتقۇزدۇڭ، بۇنداق قىلساڭ بولمايدۇ دەيدىغان بىر چەكلىمە يوق ئىسلام دىنىدا. رەھمەت. يەنە بىر سوئالغا ئۆتەيلى. ھىجاب توغرىسىدا. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستاز. ھەممەيلەنگە ئايان بولغىنىدەك، يۇرتلىرىمىزدا ھەر سىڭىپلىرىمىزنىڭ ھىجابلىرىنى مەجبۇرىي ھالدا ئېلىپ تاشلاش قىلمىشى كەڭ قانات يايدۇرۇلۇۋاتىدۇ. بۇ خىل چەكلەش چېكىدىن ئېشىپ، ھەتتا ئائىلىلەرگە قەدەر كىرىپ تەكشۈرۈش، كوچىلاردا كۆرسە ئوچۇق-ئاشكارا ھالدا ھاقارەتلەش ۋە جازالاش، ئەگەر يەنە داۋاملىق ھىجابلانسا، ئۇلارنى ساقچىخانىلارغا سولاپ قويۇش، ئائىلىسىنىڭ يەرلىرىنى تارتىۋېلىش ۋە ياكى زىرائەتلىرىگە سۇ بەرمەي قۇرۇتۇپ تاشلاش قاتارلىق رەزىل ۋاسىتىلەر بىلەن جازالاۋاتىدۇ. مۇشۇنداق شارائىتتا ئاشۇ خىتاينىڭ قول چوماقچىلىرى تەكشۈرۈپ كەلگەندە ھىجابسىز كۆرۈنۈپ، ئۇندىن كېيىن يەنە ھىجابىنى ئارتىۋالسا دۇرۇس بولامدۇ؟ ياكى بېشىغا نېمە بالا كېلىشىدىن قەتئىينەزەر، ھىجابتا چىڭ تۇرۇشى لازىممۇ؟ بۇ مەسىلىگە چۈشەنچە بەرگەن بولسىلا، قىلغان خىزمەتلەردىن ئاللا رازى بولسۇن. ئەمدى بۇ ھىجاب مەسىلىسىگە كەلگەندە، مانا ھىجاب ئىسلام دىنىنىڭكى ئاساسلىق پىرىنسىپلىرىنىڭ بىرى. ئەمدى بۇ ھىجاب ئاياللارغا نىسبەتەن قەتئىي پەرز. قەتئىي پەرز. ھەر قانداق شارائىتتا ئاياللار قەتئىي ھىجابلىنىشى لازىم. ھىجاب دېمەك، ئايالنىڭ بەدىنىنى، تامامەن بەدەننىڭ چوڭ-كىچىك، ئورۇق-سېمىزلىكىنى يۆگىيەلەيدىغان ئەزادە بىر كىيىم بىلەن ھەم ئۇنىڭ رەڭ جەھەتتە پارپۇر كىيىم باشقىنىڭ دىققىتى جەلپ قىلىدىغان ئەمەس، سادا. باشقا يات ئەرلەرنىڭ دىققىتى جەلپ قىلمايدىغان، ئۆزى ئازادە بۇنداق كىيىمنى كىيىپ، بەدىنىنى تامامەن يۆگەش. مانا بۇ مەقسەت قىلىنىدۇ ھىجاب دەپ. مانا بۇ ئىسلام دىنىنىڭ ھۆكمى بويىچە قەتئىي پەرز. ھەر قانداق شارائىتتا بۇنىڭغا سەل قاراشقا بولمايدۇ. بىزنىڭ ۋەتەندە بۇ ھىجاب مەسىلىلىرى مۇسۇلمانلارنىڭ ئېڭىدىن جىق كۆتۈرۈلۈپ قېلىقلىق. نۇرغۇن قىزلىرىمىز، سىڭىللىرىمىز ئەسلا ھىجابسىز يۈرگۈلۈك. ئىسلامدا ھىجاب دېگەن بىر مۇھىم بىر پەرزنىڭكى، يەنى پۈتۈن ئەزانى يۆگەشتىن ئىبارەت بىر پەرزنىڭ بار ئىكەنلىكىنى خىيالىغىمۇ كەلتۈرمەي، مانداق غەپلەتتە ياشاپ كېتىگلىك. چۈنكى ئۇلار بۇنداق بىر ئىسلامىي، ئۆزىمىزنىڭ ھەم مىللىي ئۆرپ-ئادەت بويىچە تەربىيەلىنىۋاتقان پۇرسەتكە كۆپ خەلقىمىز ئېرىشەلمەيلىك. سەۋەب، ھازىر بۇ قىزلارنىڭ ئاتا-ئانىلىرى 60 يىل جەريانىدا بۇنداق بىر تەلىم-تەربىيە ئالىدىغان پۇرسەتكە ئېرىشەلمىگەندىكىن، ئاتا-ئانىنىڭ ئۆزىدە بولمىغاندىكىن پەرزەنتلەرگە بۇلار ئۆزىدە يوق نەرسىنى بېرەلمەيدۇ، تەلىم-تەربىيە بېرەلمەيدۇ. ئىككىنچىدىن، ئىسلام دىنىنى كەڭرى دەۋەت قىلىپ، ھەممەيلەنگە يەتكۈزىدىغان بىر ئىمكانىيەت ھازىرغا قەدەر مەۋجۇت بولمىغانلىق. گەرچە 80-يىللار بىلەن 90-يىللارنىڭ ئارىسىدا بىزنىڭ ۋەتەننىڭ جەنۇب تەرەپلىرىدە مەلۇم رايونلاردا، شىمالنىڭ قىسمەن جايلىرىدا ئىسلام دىنىنى ئۆگىنىۋاتقان بەزى پۇرسەتلەر يارىتىلىپ، مەلۇم قېرىنداشلار شۇ پۇرسەتتىن پايدىلىنىپ ھەقنى تونۇغان بولسىمۇ، كۆپىنچە خەلقىمىز بۇنىڭدىن تامامەن خەۋەرسىز. ئەمدى بىز مۇشۇ مۇناسىۋەت بىلەن پۈتۈن قېرىنداشلىرىمىزغا، خەلقىمىزغا قىلغان تەۋسىيىمىز، خۇسۇسەن شۇ خانىم-قىزلار ھىجابتىن ئىبارەت بۇ پەرزگە قەتئىي رىئايە قىلىش لازىم. ھىجاب دېگەن نېمە دېسە، شۇ رەڭگى كىشىلەرنىڭ دىققىتى جەلپ قىلمايدىغان ئازادە كىيىم بىلەن پۈتۈن بەدىنىنى ئومۇميۈزلۈك ئوراش لازىم. مانا بۇ قەتئىي پەرز. ئەمدى بىزنىڭ ۋەتەندە قىسمەن جەنۇب تەرەپتە ھىجابلىنىۋاتقانلار بار-دە ئەمدى. ھەتتا ھىجابلىنىپ يۈزىمۇ قارا ياغلىق تولۇق يۆگەكلىك. بۇ بىچارىنىڭ ئۈستىگە كىيگەن كىيىم، يۈزى قارا ياغلىق يۆگەكلىك، تىزغىچىدەك نېپىز پايپاق تارتىپ، بەدىنى ئۆينەپ بىلىنىپ تۇرۇۋاتقان، نەچچە خىل پارپۇر كىيىمدىكى بەدىنىگە قوشاققا ئوخشاش بەدىنى بىلىنىپ تۇرۇۋاتقان. ھىجابلانغانلارنىڭ ھالى بۇ. بۇ مانا بېشىمغا قارا ياغلىقنى ئاتىۋالغاندىكىن ھىجابلاندىمغۇ دەپ چۈشىنىگلىك. ئەمەلىيەتتە بەدىنى تامامەن ئوچۇق قېلىپ قېلىقلىق. پەيغەمبىرىمىز ھەدىستە، مانا بۇ ئۆزى كىيىم كىيگەن، ئەمما كىيگەن كىيىم بەك تار يا نېپىز، بەدىنى يۆگىيەلمىگەچكە يالىڭاچنىڭ ھۆكمىدىكى بۇنداق ئاياللار مەلئۇن دەگلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە. مۇشۇ ھالغا توغرا گەپ قىلىقلىق. دېمەكچى بولغىنىمىز، خەلقىمىز مەيلى ھازىر ئۆزى ھىجابلاندىم دەپ ھېسابلاۋاتقانلار بولسۇن، مەيلى ھىجابسىز يۈرۈۋاتقانلار بولسۇن، ئىسلام دىنىنىڭ ھىجابتىن ئىبارەت بۇ پەرزىگە ئومۇميۈزلۈك سەل قارىلىپ كېلىۋاتىدۇ. ناھايىتى ئاز ساندىكى مەلۇم بىر ئىسلام دىنىنى چۈشىنىش پۇرسىتىگە ئىگە بولغان ئائىلىلەر، ئاللا رەھمەت قىلسۇن، بۇلار گەرچە بۇنى چۈشىنىپ، ياخشى رىئايە قىلىپ، ئىسلامنىڭ كۆرسەتمىسىگە ئۇيغۇن بىر شەكىلدە ھىجابلىنىپ كېلىۋاتقان بولسىمۇ، كۆپىنچىلەر بۇنىڭدىن غەپلەتتە كېلىگلىك. ھىجاب مەسىلىلىرى ھەققىدە پۈتۈن خەلقىمىز بۇ شەكىلدە ھىجابلىنىش لازىم. ئاياللارغا ئومۇميۈزلۈك قەتئىي پەرز. ھەر قانداق شارائىتتا بۇنىڭدىن سەل قاراشقا، تانازۇل قىلىشقا بولمايدۇ. بۇنى قەتئىي ئەمەلىيلەشتۈرۈش لازىم. ئەنە بۇ يەردە چۈشىنىلىدىغان يەنە بىر مۇھىم مەسىلە ئەمدى. بۇ ھىجاب مەسىلىسى ھەققىدە نۇر سۈرىسىنىڭ 31-ئايىتىدە ئاللا تائالا شۇنداق خىتاب قىلدى: أستعيذ بالله من الشيطان الرجيم. وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن. ئاخىرغىچە. مۇشۇ ئايەتتە ئاللا پەيغەمبىرىمىزگە خىتاب قىلىپ دەيدۇ: سەن مۇئمىن ئاياللارغا بۇيرۇق قىلغىن. مانا ئۇلار يات ئەرلەرنىڭ كۆزىنى يىغىشى لازىم دەيدۇ. يات ئەرلەرگە تىكىلىپ قارىماسلىقى لازىم. ۋە ئۆزىنىڭ ئىپپىتىنى ساقلاش كېرەك بۇلار. ۋە ئۇلار ئۆزىنىڭ زىبۇ-زىننەتلىرىنى ھېچقانداق كىشىگە كۆرسەتمەسلىكى لازىم. بۇنى ئاشكارا قىلماسلىقى كېرەك. پەقەت بۇنىڭدىن ئۆزى ئاشكارا تۇرۇشقا تېگىشلىك قىسمى بۇنىڭدىن مۇستەسنا دەۋېتىپ، مانا بۇ ئاياللار ئۆزىنىڭ كۆكرەكلىرىگە قەدەر ياغلىقنى بېشىغا سېلىشى لازىم. ئۆزىنىڭ ھېچقانداق بىر نازۇك ئەزالىرىنى ئۆزىنىڭ ئېرى ۋە ئاتا-ئانىسى قاتارلىق تۆۋەندە سانالغان بىر قانچە كىشىدىن باشقا ھېچقانداق كىشىگە بۇنى كۆرسەتمەسلىكى لازىم، دەپ بۇيرۇيدۇ. مۇشۇ ئايەتتە ئاياللارنىڭ ھىجابلىنىشىغا بۇيرۇق قىلىدۇ. مۇشۇ ئايەتنىڭ مەزمۇنىدىن باشقا ئايەت، باشقا نۇرغۇن ھەدىسلەر بار. ھىجابنىڭ ئەھمىيىتىنى ئەكس ئەتتۈرىدىغان. شۇنىڭغا ئاساسەن، ھىجاب ئىسلامدىكى قەتئىي پەرزنىڭ بىرى. ئەمدى ئايالنىڭ شۇ يۆگەيدىغان ئەزاسى قايسى دائىرىدە بولىدۇ دېگەن مەسىلە ھەققىدە مۇشۇ ئايەتنىڭ تەپسىرى ۋە باشقا ئايەتلەرنىڭ تەپسىرى ھەققىدە مۇپەسسىرلەر، پۇقاھالار ناھايىتى جىق تەھقىقات ئېلىپ بارىدۇ. پۇقاھانىڭ بۇ ھەقتىكى كۆز قارىشى ئىككى تۈرلۈك. مەسىلەن، ئىمامى ئەھمەد، ئىمامى شاپىي باشچىلىقىدىكى نۇرغۇن ئۆلىمالار مانا ئايالنىڭ پۈتۈن ئەزايى، تا يۈزىدىن باشلاپ پۈتۈن ئەزايى، مانا بۇ يېپىش پەرز بولغان، يۆگەش پەرز بولغان جاي ھېسابلىنىدۇ. ھېچقانداق بىر ئەزاسى ئوچۇق قېلىشقا بولمايدۇ. ئاش ھەدىس، ئايەتتىن پەقەت ئۇنىڭ زىننەتلىرىنىڭ ئىچىدىن ئاشكارا بولۇپ قالغان قىسمى بۇنىڭدىن مۇستەسنا دېگىنى، ئاش زىبۇ زىننەتلىرى يۆگەپ كېتىپ، تاسادىپەن ئۇ ئېشىتىپ قاپ قالسا، ئۇنى ئاللا كەچۈرىدۇ دېمەكچى، دەپ ئاياللارنىڭ پۈتۈن بەدىنىنى، تا يۈزىدىن تارتىپ پۈتۈن ئەزاسىنىڭ ھەممىنى يات ئەرلەردىن يۆگەش پەرز، دەپ قارايدۇ ئىمامى ئەھمەد ۋە ئىمامى شاپىينىڭ باشچىلىقىدا بىر تۈركۈم ئۆلىمالار. ئىمام مالىك ۋە ئىمام ئەبۇ ھەنىپە ۋە شۇ قاتاردىكى بىر تۈركۈم ئۆلىمالار ئايالنىڭ يۈزى، بۇ يېپىش پەرز بولغان ئەزانىڭ سىرتىدا قېلىپ قالىدۇ. ئايالنىڭ يۈزى، قولى، پۇتى، ئۈچ ئەزا يېپىش پەرز بولغان ئەزانىڭ سىرتىدا، باشقا ئەزانى تامامەن يۆگەش پەرز دەيدۇ. دېمەكچى بولغىنىمىز، مۇشۇ ئايەت ھەدىسنىڭ مەزمۇنىنى ئىزاھلاش جەھەتتە ئۆلىمالار، بىر تۈركۈم ئۆلىمالار، مەسىلەن، ئىمام ئەھمەدنىڭ باشچىلىقىدا، ئىمام شاپىينىڭ باشچىلىقىدا، ئايالنىڭ پۈتۈن ئەزالىرى ھەممىسى، يۈزى شۇنىڭ ئىچىگە داخىل قىلدى، ھەممىنى يۆگەش لازىم دېگەن پىكىردە. شۇڭا ئىمام ئەھمەد ئىبن ھەنبەل، ئىمام شاپىينىڭ پىكرى بويىچە ئىسلام دىنىنى كۈندىلىك ھايات تەتبىقلاپ كېلىۋاتقان مۇسۇلمانلار ئاياللارنىڭ پۈتۈن ئەزايىنى يۆگەشنى پەرز دەپ ھۆكۈم قىلىدۇ ھازىرغىچىدەك. شۇڭا يۈزىگە نىقاب تارتىش، قوللىرىغا پەلەي كىيىش، پۈتۈن پايپاقنى چىقارماسلىق. مۇشۇنىڭغا بىر سىرتقا چىققاندا بۇ شەكىلدە ئاياللار، مەسىلەن، ھازىرقى ئەرەب يېرىم ئاراللىرى، مىسىر ۋە سۈرىيە، باشقا شۇنىڭغا ئەتراپتىكى نۇرغۇن مۇشۇ ئىككى خىل مەزھەپتىكى مۇسۇلمانلار كۆپلەپ ئولتۇراقلاشقان رايوندا بۇنىڭغا ئەمەل قىلىپ كېرەكلىك. ئىمام مالىك، ئىمام ئەبۇ ھەنىپە بۇلار ئاياللارنىڭ يېپىش پەرز بولغان ئەزانىڭ ئىچىدىن ئايالنىڭ يۈزى. ئەمما ئۇلار يۈزدىن باشقا بويانلىرى، كۆكرەكلىرى تامامەن يۆگىشى لازىم. ئۇنىڭ ھېچ كىشىنىڭ ئىختىلاپى يوق. پەقەت يۈز، قولى، پۇتى. مۇشۇ ئۈچ ئەزاغا كەلگەندە، مانا بۇ ئىمام ئەبۇ ھەنىپە، ئىمام مالىك قاتارلىق ئۆلىمالار بۇ پەرز ئەمەس، ئەمما ياپسا ئەۋزەل، ياخشى دەيدۇ. شۇنداق بولسىمۇ، بۇنى يۆگىسە ناھايىتى ياخشى، لېكىن پەرز ئەمەس دەيدۇ. باشقىلار ئۈچۈن بۇنى قەتئىي پەرز دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن باشقا ئومۇمىي بەدەننىڭكى يېپىلىشنىڭ پەرزلىكىدىن ھېچ كىشىنىڭ ئىختىلاپى يوق. پەقەت يۈزى، قول، پۇت. پۇت ئوشۇقىنىڭ تۆۋىنى، مەسىلەن، ئۇنىڭ تۆۋىنى، قولنىڭ ھالقىنى بۇ تەرەپنى مۇھىم ئېھتىياجغا ئىشلىتىدىغان بولسا، يۈزى. بۇلار يېپىش پەرز ئەمەس، لېكىن ياپسا ئەۋزەل دەپ قارايدۇ ئۆلىمالار. بۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر شارائىت يار بەرسە، مەسىلەن، ھازىرقى ئەرەب يېرىم ئارىلىغا ئوخشاش، ئەتراپتىكى ئوخشاش، ئومۇميۈزلۈك ئەزانى يۆگەش ئارقىلىق باشقا يات ئەرلەرنىڭكى دىققىتى جەلپ قىلىپ قېلىش، شۇ ئارىلىق ئەرلەرنىڭ پىتنىگە چۈشۈپ قېلىشى، بۇ جەھەتتە ساقلىنىپ كەتسە ناھايىتى ياخشى. بۇنى تەقدىرلەشكە تېگىشلىك. ئەمما، مەسىلەن، بىزنىڭ ۋەتەننىڭ ئەھۋالى، ھازىرقى غەرب دۇنياسىنىڭ ئەھۋالى، بىز ياشاۋاتقان ئاياللارغا نىسبەتەن بىراز كەڭچىللىك قىلىشقا توغرا كەلگەن، كەڭ يول تۇتۇشقا توغرا كەلگەندىمۇ، مۇشۇ يۈز، قول، پۇتتىن باشقا ئەزانى قەتئىي يۆگەش لازىم. يۇقىرىدا دېيىلگەن شەرت بويىچە. كىملەر ئەزادا كەڭ بولۇشى لازىم. ھەم رەڭگى باشقىنىڭ دىققىتى جەلپ قىلمايدىغان بولۇشى كېرەك. پىرىنسىپ بۇ. ما ئۈچ ئەزاغا كەلگەندە، ئەمدى سەلەپنىڭ ئىچىدىن ئىمام مالىكقا ئوخشاش، ئىمام ئەبۇ ھەنىپە ئۆلىمالار بۇ پەرزنىڭ قاتارىدا ئەمەس. لېكىن ياپسا پەرزنىڭ قاتارىدا ئەمەس دېگەچكە، مۇشۇ پەتىۋادىن پايدىلىنىپ تۇرۇپ، بۇنى يۆگىمەي قاپ قالسا، مەسىلەن، بىزنىڭ يۈزىگە نىقاب تاقىماي قاپ قالسىمۇ، قول پۇتىغا پەلەي كىيمەي قاپ قالسىمۇ، باشقا ئەزانى يۆگىسە، بۇلار ئىسلام دىنىدا ئېغىر خاتالاشمايدۇ، مۇشۇ بويىچە ياشىسىمۇ بولىدۇ، دەپ پەتىۋا بېرىشكە بولىدۇ. ئەمدى بىزنىڭ ۋەتەندىكى ئەھۋالدا، مەسىلەن، ھازىر ھەتتا ئۆيلەرگىچە تەكشۈرۈپ كىرىپ، ھىجاب قىلىشقا ئىمكان بەرمەيلىك دېگەن سوئالنى سوراپتۇ قېرىندىشىمىز. مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، پەقەت يۈزگە نىقاب تاقاش مەسىلىلىرى كەلگەندە، قولىغا پەلەي كىيىش، پۇتىغا پايپاق كىيىش مەسىلىلىرى كەلگەندە، بۇنى ئاشۇنداق قىيىن شارائىتتا ئۇنى قىلماي، زالىمنىڭ زۇلمىدىن ئۆزى مۇداپىئە قىلىپ تۇرۇش مۇمكىن بولسا، يۈزىگە نىقاب تاقىماي، يۈزى يۆگىمىسە، قولىغا پەلەي، پۇتىغا پايپاق كىيمىسە مەيلى. ئانداق شارائىتتا. ئەمما ئەمدى باشقا ئەزانىمۇ، ئەمدى موللا مەجبۇرلىغاندىكىن، ئەمدى بۇنى قويۇپ تۇرۇپ، يا ئاينى تەكشۈرۈپ كەلگەندە يۆگىمەي تۇرۇپ، ئاندىن كېيىن يۆگىۋالساممۇ بولا دېيىشكە قەتئىي بولمايدۇ. باشقا ئەزانى، پەرز بولغان ئەزانى ھەر قانداق شارائىتتا بۇنى قەتئىي يېپىش لازىم. مادامىكى ئاينداق ھىجابلانسا، ھىجابلىنىش ئارقىلىق ئاياللارنىڭ ھاياتىغا خەۋپ يېتىدىغان دەرىجىدە بولۇپ قالسا، ئان بۇ ۋاقىتتا زەرۇرىيەتنىڭ بابىدىن بولىدۇ. ئان بۇ ۋاقىتتا ھىجابتىن ساقىن، ھىجابلانماي تۇرۇپ، ئۆزىنىڭ ھاياتىنى ساقلاپ قاپ قالسا، بۇنىڭغا رۇخسەت. ئەمما ھاياتىغا خەۋپ يەتمەيدىغان ئەھۋالدا بولسا، گەرچە ھەر تۈرلۈك قىيىن-قىستاقلارغا، مۇسىبەتلەرگە يولۇقسىمۇ، بۇنىڭغا بەرداشلىق بېرىپ، ھىجابنى قەتئىي تەرك ئېتىشكە بولمايدۇ. ئەمما مەنچە بولغاندا، بىزنىڭ ۋەتەندە ئايالنىڭ ئومۇمىي بەدىنىنىڭ ھىجابلىنىش مەسىلىسى ئەمەس، يۈزىگە نىقاب تاقاش مەسىلىلىرى. مانا بۇ دۈشمەننىڭ دىققىتى چېكىۋاتقان مەسىلە بۇ. بۇنىڭدىن جىق ئۆچەك كىشىلىك. ھازىر ھەتتا يالىڭاچ چەككەن، يۈزى ئوچۇق بولسىمۇ، يالىڭاچ چەككەنلەرنى ئۇنداق قىلىدىغان. ئەمدى شۇڭا بۇ مەسىلە كەلگەندە بىردىنبىر ھەل قىلىدىغان چارە، ھەر قانداق مۇسۇلمانلار ئۆزى ياشاۋاتقان رايوننى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن بىر شەكىلدە ياشىيالايدىغان بىر ھالەتكە كەلتۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىشى ۋاجىپ. مانا مۇھىم پەرزنىڭ قاتارىدا. ئەمدى بولۇپمۇ ئەھلى كۇپرنىڭ تاجاۋۇزىغا ئۇچراپ، ئەھلى كۇپر تەرەپتىن ئۇنىڭ ئېتىقادىغا ھۇجۇم قىلىنىۋاتقان، مال-مۈلكىگە ۋە جىسمانىي جەھەتتىن ھۇجۇم قىلىنىۋاتقان بۇنداق رايوندىكى مۇسۇلمانلارنىڭ گەدىنىگە بىردىنبىر مۇھىم پەرز بولغان ئىش، ئاشۇ ئاللاغا ئىمان كەلتۈرۈش، ناماز ئوقۇش، روزا تۇتۇش پەرز بولغانغا ئوخشاش، ئۇنىڭدىن مۇھىم دەرىجىدە ئاشۇ رايوننى شۇ تاجاۋۇزچى كۇپردىن تازىلاش پەرزدە. مۇسۇلمانلار بۇ پەرزنى قانداق ئەمەلىيلەشتۈرىمىز دەپ بۇ ھەقتە ئىزدىنىش لازىم. مۇشۇ پەرز ئىجرا بولغان ۋاقىتتا ئانىڭغا ئوخشاش ھىجاب ئالمايسىز دەيدىغان خاپىلىقتىن قۇتۇلۇلىدۇ. مانداق بىر پەرز تەرك ئېتىلىپ كېلىۋاتقان بولغاچقا، بىز ماھالغا چۈشۈپ قالغىلىق. شۇڭا بۇ رايوندىكى مۇسۇلمانلار بىز قانداق قىلىپ ھىجابنى ساقلاپ قالىمىز دېگەن مەسىلە ھەققىدە ئىزدىنىپلا قالماستىن، قانداق قىلغاندا مەسىلىنىڭ تۈپ يىلتىزىنى ھەل قىلغىلى بولىدۇ دېگەن تېما ھەققىدە باش قاتۇرۇپ، قانداق قىلغاندا بىز ئۆزىمىزنىڭ ئېتىقادىمىز، جېنىمىز، مال-مۈلكىمىز، ئىززەت-ئابرۇيىمىزنى تامامەن ساقلىغان ھالەتتە خاتىرجەم ياشاش پۇرسىتىگە ئېرىشەلەيمىز. بۇنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن نېمە ئىش قىلىشىمىز لازىم دېگەن مەسىلە ھەققىدە ئىزدىنىش، بۇنىڭغا باش قاتۇرۇش، بۇنىڭغا قولدىن كېلىشىچە، ئەمما تاقىتىدە يوق نەرسىگە ئىسلام دىنى تەكلىپ قىلمايدۇ زادى. ئەمما سىزنىڭ تاقىتىڭىزدا بار، قولىڭىزدىن كېلىدىغان ئىشنى قىلىشقا مۇكەللەپسىز. سىزنىڭ گەدىنىڭىز بۇ پەرز. قولىمىزدىن كېلىدىغان ئىشنىمۇ قىلمايۋاتىقلىق، قىلمايۋاتقاندىن كېيىن باشقا چوڭنى تېخى قىلغىلى بولماقلىق. بۇ مەسىلە ھەققىدە ھېچ بولمىسا ئومۇميۈزلۈك مۇسۇلمانلار، مېنىڭ گەدىنىمدە مۇشۇنداق بىر پەرز بار، مۇشۇ پەرزنى ئادا قىلىشىم لازىم دېگەن ئىرادىگە بولسىمۇ كېلىش لازىم ئەڭ ئەۋۋەل. بىرىنچى قېتىم شۇ ئىرادىگە كېلىۋالسا، ئىككىنچى قېتىمدا ئەمدى ئاشۇ ئىرادىنى ئەمەلىيلەشتۈرۈش نېمە ئىش قىلىشىمىز لازىم دېگەن تېمىغا ئۆتۈپ، قولدىن كەلگىنىنى قىلىشنى باشلايدۇ. مۇشۇ شەكىلدە ياخشى خىزمەتلەر ئىشلەنگەندىن كېيىن، قۇدرىتىنىڭ يېتىشى بىلەن ئىسلام دىنىنىڭكى پىرىنسىپىنى كۈندىلىك تەتبىقلاپ ماڭىدۇ. مۇشۇ بويىچە ئۆزىنىڭ قىلىۋاتقان ھەرىكىتى ھەم ئىسلامغا بولغان ھۆرمىتى، ئاللاغا بولغان ئىخلاسىغا كۆرە، ئاللا بۇنىڭغا ئەلۋەتتە چىقىش يولى بېرىدۇ. ئومۇميۈزلۈك خاپىلىقتىن قۇتقۇزىدۇ. خاتىرجەم ھىجابلىنالايدىغان، ئۆزىمىزنى ھەممە نەرسىگە ئىگە بولالايدىغان مۇھىت، شۇنداق شارائىتنى ئاندىن كېيىن ئاللا بىزگە ھازىرلاپ بېرىدۇ. شۇڭا بۇ مەسىلىگە كەلگەندە، ئەڭ ئەۋۋەل مەسىلىنى يىلتىزىدىن ھەل قىلىشقا ئىزدىنىش، ۋاقىت باش قاتۇرۇش لازىم بولىدۇ. ئاللا رازى بولسۇن. شۇنداق بىز بۈگۈن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاياغلاشتۇرايلى. كۆپتىن كۆپ قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۈگۈنكى سوئال-جاۋاب پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. ئىنشائاللا، كېلەر قېتىمقى يېڭى سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. مۇشۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇ ئىستىقلال رادىيو تېلېۋىزور مەركىزى ئىشلەۋاتقان، خىزمەت قىلىۋاتقان بارلىق قېرىنداشلارغا خىزمىتىنىڭ تېخىمۇ ياخشى نەتىجىلىك بولۇشى ئۈچۈن بىز تىلەكداش، ئاللادىن بۇنى تىلەپ دۇئا قىلىمىز. شۇنىڭ بىلەن بىرگە، مۇشۇ تېلېۋىزورنى كۆزىتىۋاتقان قېرىنداشلارنىڭكى مۇشۇ ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان ئىسلامىيەتنىڭ پىرىنسىپلىرى ھەققىدە ياخشى ئىزدىنىشى، كۈندىلىك ھاياتنى كىتابۇللا، سۈننەتى رەسۇلۇللانىڭ كۆرسەتمىسى بويىچە ياشاشقا ھەرىكەت قىلىشى. ئەگەر قۇدرەت يەتمىگەن دائىرىنىڭ ئىچىدە تامامەن كىتابۇللا، سۈننەتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن بىر شەكىلدە ياشىيالايدىغان بىر مۇھىتنى، شۇنداق بىر ۋەزىيەتنى بارلىققا كەلتۈرۈش ئۈچۈن تىرىشىشى لازىم. بۇ شەرەپلىك خىزمەتكە ئاللا تائالا ھەممەيلەننى مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble.